جا الوقت pour commencer à réfléchir à un soulèvement contre les élections présidentielles, sans impacter les mouassassat. يعني j'appelle à la préparation d'un soulèvement populaire قبل 2024 au minimum 7 شهر pour bloquer les élections présidentielles تحت إعاز حزب القوى الحية. L'appel je lance dès maintenant. هادو ما معهم هدرة، ما معهم نيغوسياسيون، معهم منطق القوى الشعبية تحت قيادة سياسية. Appel à commencer à réfléchir à organiser le soulèvement populaire sous le PRV. ماشي sous une autre entité تحشيها لكم. حنا هما الضوء الصح. Nous sommes la lumière. Nous connaissons le système. Nous avons des armes meilleures que celles du système. خلاص. Il n'y a plus rien à dire. خلاص. Maintenant, c'est la révolte. On m'a préparé pour le Hada Tania. لازمنا درك بيان شو دوك تسمعوا ناس اخرين يهضروها درك. لازم احنا ماشي رانا في الجمعه 299 مليار درك. اون دوزيام فاز نتاع سولافمون بوبولار تحت قياده سياسيه حقيقيه عندها مشروع وتعرف النظام. يعني جابيل على بريباراسيون دو سولافمون بوبولار قبل 2024 au minimum 7 شهور pour bloquer les élections présidentielles تحت إعاز حزب القوى الحية. L'appel je lance dès maintenant. هادو ما معهم هدرة، ما معهم نيغوسياسيون، معهم منطق القوى الشعبية تحت قيادة سياسية. يخليهم يفقدوا حتى التحالفات نتاعهم الخارجية. مثلا كاين واحد يقول لي كاين الخطر والخطر. اسمع، السياسة الداخلية حاجة جوستومون. درك نحكيو حكاية تاريخية. هذاك السلطان اللي كان في الجزائر في مزغلنا ولا شي باكوا كان تراكا، عيط لتراكا قال لهم نعطيكم التيبا تاعكم دافعوا على لي كونت تاعنا، حنا ما عندناش اون مارين. على بالكم علاش قدروا يديروا لو كوديتا؟ ما يحشيوها لكمش في المسلسلات. باسكو هو حمار بن حمار ضعف القاعدة الشعبية تاعو اللي هي كانت مجموعة القبائل يعني اللي ساكنة في الأرض هذه، ضعفها وحقرها. كي جاو التراكا إيبا داروه فري طوملات، واحد ما نرضى عليه علاه لأنه ضعف. دونك أي قائد دولة، نقول قائد ما نقول لا روا لا سلطان، لا قائد دولة اللي ضعف أسباب القوة تاعو اللي هو الشعب اللي يحكم فيه راح يكون يعني ساندويتش بو خفيف هكا عقب عقب بوراكا صغيرة تتكلم نمبورت كالمومو. إبا أوليو ياكلهم البراني لازم ناكلهم حنا، باسكو دارو في الشر فينا حنا وضعفونا حنا وضعفو القوة تاعنا حنا. سفيان غبرين: Vous appelez les Algériens à sortir dans les rues, manifester leur mécontentement, c'est une information importante. Vous devriez vous y attarder un peu. Sofiane Gabrin. ماشي غير نتا نقولها لك، كنت نقولها لكم بكل يعني tous les auditeurs تاعي انايا. الكلمة عندي، le verbe عندي il est très important. قلت il faut préparer un soulèvement pour bloquer les élections présidentielles et un soulèvement populaire sous un commandement politique. Ma قلتش ان الشعب نخرج برا وعيط، نو تحت قياده سياسيه، وقلت باعاز من قياده سياسيه. Je sais que vous êtes un auditeur régulier donc je vous réponds. بصح يا جماعه عاونوني، جو فو دوموند دو ميدي اي فاسيليتي موا لا تاش. كون جو بارل فهموني، حطوا الكلمات في بلاصتها، سي تو. اي جي دي لو سولافمون دو سو فار او بلو تا 6 موا افون لي زيليكسيون بريزونسيال، دونك اي كومونسرا او موا دو جوان. فوالا، دونك جي ايتي
assez précis. Donc, je me suis attardé, monsieur Sonorini, avec grand plaisir.